va préparer les macarons à la meringue italienne. On va نصاوبوا الماكارون بالطريقة ديال المeringue الإيطالية. Donc باش نصاوبوا les macarons à la meringue italienne غادي نحتاجوا ce qu'on appelle le temps pour temps. Alors le temps pour temps, j'ai ici 150 g de poudre d'amande et 150 g de sucre glace bien tamisé. انا خديت هنا 150 غرام ديال البودره ديال اللوز و 150 غرام ديال السكر ثقيل واللي طحنتهم وعاود مزيان باش بقاو رطب وغربلتهم مزيان. On aura besoin de 110 g de blanc d'œuf. غنحتاجو 110 غرام ديال البيض تقريبا شي 3 البيض ولكن il faut quand même peser. ضروري توزنوهم. De préférence vous les aurez clarifiés au moins 3 jours avant et vous les laissez au frigo et le jour même où vous allez faire vos macarons vous les sortez du frigo 5 heures au minimum avant. Donc من الأحسن بالنسبة للبيض البيض أنكم تكونوا فرزتوا البيض على الصفر على الأقل واحد 3 أيام قبل ياك. دونك كتخليو البيض بوحدو والصفر بوحدو وكديروهم في الثلاجة ونهار اللي كتبغيو تستعملوهم اولا ديروا هاد لاكاصه ديال الماكارون كتجبدوا البيض واحد 5 سوايع من الثلاجة قبل باش يولي على حرارة المطبخ عاد تستعملوه. On aura besoin de 37 g d'eau, 37 g ديال الماء et 150 g de sucre, 150 g ديال السكر. Alors l'eau et le sucre c'est pour faire notre sirop. غنديروا البيض ديالنا في الغوبو ياك وغنطيبوا لو سيرو ديالنا حتى يوصل لدرجه حراره 118 درجه. اون فوا يوصل 118 درجه كنكونوا بدينا نطربوا البيض ديالنا حتى ولات فيه بحال اون موس. فاش كيبدا يدير داك الرغوه كنخويو عليه هذا السيرو شويه بشويه وكيبدا البيض كيطلع حتى كيرجع اون ميرينغ اللي واقفه شاده. عاد داك الساعه تنخلطوها مع les poudres ديالنا le temps pour temps. Donc en fait on va préparer un sirop qui va cuire jusqu'à 118 degrés. Et entre temps on va commencer à battre nos blancs d'œufs. Essayez de synchroniser. Au moment où il commence à mousser, on verse dessus notre sirop cuit à 118 degrés en filet. Pour le robot, si vous utilisez un batteur électrique, il faut faire attention à garder le fouet vertical pour ne pas faire rentrer l'air. Donc إلا كان عندكم أنا استعملت هنا الروبو يسهل عليا العملية. أما إلا كان عندكم الباتور إلكتريك حاولوا يكون فيرتيكال باش ما تدخلوش الهواء لي ماكارون. دونك شنو غنديرو دابا غنقسم هاد لي بودر باسكو انا بغيت بليزيور كولور. دونك غادي نوريكم غنقسم هاد لي بودر ديالي. غنبداو دابا على بركه الله. دونك on va commencer notre recette. Alors voilà, dans mon bol j'ai mis 55 g de blanc d'œuf et les 55 autres qui restent, je les ai divisés entre les deux poudres que j'ai préparées. Oui, parce qu'en fait, je veux faire deux couleurs. C'est pour ça que j'ai divisé le temps pour temps en deux. Donc, j'ai mis dans chaque bol 150 g de poudre, un peu de colorant et 27 g et demi de blanc d'œuf qui restait. Alors, كيف ما شفتوا البيض قسمته على جوج. 55 غرام درتها في الطراد باش هي اللي غنطلعها بداك لو سيرو اللي غنصاوب و 55 غرام اخرى قسمتها على جوج يعني عطاتني 27 غرام ونص و 27 غرام ونص. كل 27 غرام ونص زدتها على النص ديال لا بودر اللي هو 150 غرام ودرت فيها الكولورون حيت انا بغيت ندير دابا جوج ديال لي كولور. Voilà, donc on va arrêter le robot quand notre meringue est très brillante, elle est lisse si on la touche et elle a formé bien sûr le bec d'oiseau. Donc كنحبسوا الروبو ديالنا فاش لا مeringue ديالنا كترجع رطبه فريمون رطبه كتحسوا بها بلي رطبه فريمون ما تيبقاوش فيها داك الحبيبات السكر وكتكون تتلمع. شفتوا البيوضيه ديالها كتلمع دونك وكدير لنا داك المنقار le bec d'oiseau. Donc à cette étape là on va diviser notre meringue sur les deux bols, les deux quantités que moi que j'ai fait. Vous pouvez faire plus si vous voulez.
دونك انا غنقسم هاد لا مورينغ ديالي على لي دو بول حيت انا درت جوج ديال لي كولور. الا درتو كثر غتقسمو كثر. دونك moi je vais le faire à l'œil, mais si vous n'arrivez pas à le faire, il vaut mieux peser votre meringue, comme ça vous la divisez en deux. Donc في الاول كما قلت لكم كنا درنا الخليط ديال لا بودر داموند و لو سكر غلاس كنسقيلو البودره ديال اللوز وداك الكولورون ودرت ديك 27 غرام ونص ديال البيض. دونك غنخلطها شي شويه عاد نزيد داك لا مورينغ. دونك dans mon bol il y a le temps pour temps poudre d'amande plus sucre glace dans les mêmes quantités bien sûr. Il y a le colorant et il y a 27,5 grammes de blanc d'œuf que j'ai mélangé. Voilà, un accent les blancs d'yali en deux. Donc j'ai divisé mes blancs d'œuf en deux. J'ai ajouté dans chaque poudre à raison d'une cuillère à soupe de blanc d'œuf, juste pour un petit peu liquéfier avant d'ajouter mes poudres sur les blancs d'œuf. Donc انا درت واحد المعلقه ديال داك البلان دوف اللي طلعته اللي طربته على هذا الخليط غير باش يتحرك شي شويش نقدر نحركو ومن بعد غادي نزيدو على البلان دوف. Donc il faut toujours rajouter les poudres sur le blanc et jamais le contraire. ديما خاصكو تزيدو الخليط اللي عندكم يعني ديال البودره اللوز وبيض البيض الزبال الكولورون والسكر ثقيل على البيض البيض اللي طربناه وجامي الكونترير يعني ما نديروش الكونترير. دونك في المره الاولى شنو غادي نديرو؟ غادي نحاولوا نخلطوا باش يتخلط نحاولوا نخلطوا غير بشويه باش يتخلط مع هذا الخليط. دونك première des choses on va mélanger pour avoir un appareil uniforme. Donc une fois تخلط غادي ندوزو للمرحله اللي كنقولوا لها le macaronnage. On passe à l'étape du macaronnage. Je vais vous montrer le macaronnage. اذا غادي نبقاو نحطالو هكا يعني بحال كنضربوا داك الخليط بلا ما نهزوه من تحت حتى يرجع لنا تيلمع ياك. وبهذه الطريقه بحال زعما كنجريوه ولكن راه ما خصوش يجرى بزاف وما خصوش يبقى ثقيل. Donc en fait on essaye on macaronne mais on essaye aussi de liquéfier un petit peu le mélange sans pour autant le rendre très liquide. هانتوما دابا الا درنا هكا سي با انكور اسي. هانتوما دابا من بعد الماكاروناج من بعد الماكاروناج اللي درناه ها هو الي دابا ها هو بدا تيجرى لنا داك الخليط. دونك خصنا غير نردو البال باش ما يجريش بزاف. انا دابا غادي نحبس عليه لان ها هو عندي لي بغيون الخليط ها هو لامع ودار لنا يعني بحال الشكل ديال الغيبون تيتقطاش ها هو كيهبط. فوالا دونك غنصاوب الاخرى وغنطلقهم من بعد. دونك فوالا انا وجدت لاباري ماكارون ديالي دي بوش ا دوي. بالنسبه لي دوي بوفي يوتيليزي دي دوي ديال 6 8 10 كلهم يفون لافير. انا خديتهم هنا شويه صغار حيت بغيت نديرهم دي بونبون ماكارون en fait. Donc voilà, je suis en train de pocher sur du papier du Silpat spécial macaron. Vous pouvez utiliser juste du papier cuisson ou n'importe silicone ou donc ولا هذوك يعني انا درت هنايا الا لاحظتوا هذا البابي اللي كندير عليه سبيسيال ماكارون ولكن تقدروا تستعملوا اي واحد. هذا انايا سي بروفيسيونيل خديته راه واخا كبير قطعته على حساب الفور ديالي ياك وكنستعملو قطعته اون فيت على جوج. تقدروا تستعملوا ورق الطاب تقدروا تستعملوا الا عندكم شي حاجه السيليكون تقدروا تستعملوا هذوك اللي سبيسيال حتى هما ماكارون هما محفرين اللي بغيتو. انا ما رانيش كنريسبكتي هذوك الدواور لان تو سامبلومون
سامبلومون بغيت نديرهم صغيورين داكشي علاش. الوغ حاجه ملي غادي نساليو البوشاج ديالهم غنضربوا شويه البلا باش نخرجوا الهواء اللي فيهم باش ما يديرولناش. دونك اون فا تابوتي ان بتي بو pour faire sortir l'air. Voilà. Et on va les laisser croûter. غادي نخليوهم ينشفوا حتى نقيسوا هاد لابارتي الفوقانيه ما تبداش تلصق لنا في يدينا. On va les laisser croûter. Après on va les cuire dans un four préchauffé à 145 degrés pendant 13-14 minutes. غنخليوهم ينشفوا. فاش ينشفوا غنكونوا سخنا الفران ديالنا على درجه 145 درجه وغنخليوهم يطيبوا واحد 13-14 دقيقه تقريبا. دونك فوالا مي ماكارون ايزون كروتي باش غنعرفها انني فاش كنقيس في يدي ناشفين ما تيلصقوليش في يديا. فوالا دونك دابا غنديرهم يطيبوا ونعاودو نتلاقاو tout à l'heure. Alors voilà les amis, هما les macarons ديالي centrés. Je les ai garnis à une ganache aux framboises. Je vous mettrai plus tard la recette. هاي الماكارون ديالي وجدوا. طيبتهم كيف قلت لكم على درجة حرارة 145 درجة لمدة 13 حتى 15 دقيقة. حاجة يمكن لي ما قلتها لكمش في الوقيته اللي يدوفو كروتي évitez de les mettre dans un coin humide ou de faire de la vaisselle à côté ou n'importe. يعني ملي تكونوا تخليوهم ينشفوا حاولوا تبعدوهم على شي بلاصة اللي فيها درجة الرطوبة مرتفعة أو لا ما تغسلوش الماء حداهم أو لا ديروا شي حاجة فيها الماء باش ما يتقاسوش. سينا ها هما واجدين. أنا درت فيهم لداخل واحد الكناش صوبتها بالتوت البري الفرامبواز. دابا ندير لكم لا باسيت من بعد. نتمنى تعجبكم الوصفة جربوها وتزعموا على لي ماكارون. راه فعلا ما كيصدقوش مرة وجوج ولكن في الاخر راه تيصدقوا. دابا نقول لكم تبقاو على خير. à très bientôt.